بھئی اے بخت وراثت کہندی نہیں، جینوں چاہوے رب لا ݙیندا ہے۔ چوہدری مکرم صاحب جاڳو۔ اے بخت وراثت کہندی نہیں، جینوں چاہوے رب لا ݙیندا ہے۔ انسان خطا دا پتلا ہے، بھاویں غلطیاں روز کریندا ہے۔ اوندی ذات صفات دے قابل ہے، او جھولیاں آپ بھریندا ہے۔ مضبوط عقیدے رکھ رستم، کیا بات ہے جی۔ رحمان بخش چھوڑیندا ہے۔ زندہ باد۔ تے دوستو، ہݨ دنیا داری۔ سب توں پہلے میں اپݨے استاد اختر نازک صاحب دے نام دو شعر کرساں۔ چلو ٹھیک ہے، آ جاؤ، خیر ہے، کجھ نہیں۔ ادوں آ جاؤ۔ اے ست پھیرے تے پورے کرنے۔ ست پھیرے پورے کرنے۔ میں شاعر ہاں، میری شاعری دی بنیاد ہے اختر نازک۔ میں شاعر ہاں، میری شاعری دی بنیاد ہے اختر نازک۔ ہر شعر دے وچ، ہر دوہڑے وچ آباد ہے اختر نازک۔ کیا بات ہے۔ بزم نازک پنجابی ادب دی ایجاد ہے اختر نازک۔ اللہ پاک دا رستم لکھ احسان ہے، استاد ہے اختر نازک۔ تاڑیاں ہوݨیاں چاہیدیاں نے، ہک دفعہ تاڑیاں زوردار۔ کیا بات ہے۔ میں شاعر ہاں، میری شاعری دی، میں شاعر ہاں، میری شاعری دا عنوان ہے اختر نازک۔ میرے گیتاں دا، میرے دوہڑیاں دا لقمان ہے اختر نازک۔ مینوں کݙاں ایݙا ملک سیاݨدا ہا، پہچان ہے اختر نازک۔ میں خالی بت دا بت رستم، میری جان ہے اختر نازک۔ بہت اچھے، ویری گڈ۔ آئے تاڑیاں فری دیاں بھائی، ذرا تاڑیاں مارو۔ میں شاعر ہاں، میرا دل آہدا ہے۔ واہ واہ۔ میں شاعر ہاں، میرا دل آہدا ہے، تیرے ناں دی یار کتاب لکھاں۔ ہاں۔ تیرے مکھ انور نوں چندر لکھاں، یا وت یار مہتاب لکھاں۔ کیا بات ہے، ویری گڈ۔ تیرے نرم تے نازک ہونٹاں نوں چنبہ مروہ سرخ گلاب لکھاں۔ میرا کدی کدی رستم دل آہدا ہے، نایاب جو ہیں نایاب لکھاں۔ واہ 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 واہ، کیا بات ہے جی۔ یار لکھاں، دلدار لکھاں، تینوں یا وت سوہݨا ڈھول لکھاں۔ آہا، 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 ماشاءاللہ۔ یار لکھاں، دلدار لکھاں، تینوں یا وت سوہݨا ڈھول لکھاں۔ جݙاں تیرے بانجھ گزردی نہیں، تینوں کیوں نہ دل دے کول لکھاں۔ واہ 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 واہ۔ توں ٻولیں تاں میرا دل آہدا ہے، میں تیرا ہر ہر ٻول لکھاں۔ کوئی عام تاں نہیں چن رستم دا، انمول جو ہیں انمول لکھاں۔ واہ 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 واہ، کیا بات ہے جی۔ ٻیلی واقعی انمول نگینے ہوندن، ٻیلی سچے داݨے ہوندن۔ آہا، آہا، واہ سائیں واہ۔ ٻیلی واقعی انمول نگینے ہوندن، ٻیلی سچے داݨے ہوندن۔ ٻیلی ٻیلیاں دا سرمایہ ہوندن، ٻیلی قیمتی گاہݨے ہوندن۔ واہ واہ۔ تے بھاویں ہار بݨا کے پائی وتی اے، ٻیلی کݙݨ پراݨے ہوندن۔ نہیں رستم ٻیلیاں نال ونڄیندے، جیڑھے لوک سیاݨے ہوندن۔ واہ واہ، کیا بات ہے۔ مار پروڈکشن ٻیٹھا ٹواݨہ۔ بسم اللہ۔ مݨ دریا دی بھل ڳیا ایں، توں تاں دی چھاں بھل ڳیا ایں۔ میرے سر دا نرم سراݨا ہا، تیری نازک ٻانہہ بھل ڳیا ایں۔ واہ واہ، کیا بات ہے۔ شک پوندا اے پھردے مل ڳئے نی، سانوں تاں بھل ڳیا ایں۔ تینوں کے کے رستم یاد ݙیواوے، توں جو ساݙا ناں بھل ڳیا ایں۔ کر یاد او اپݨیاں نازک ٻاہیں دی، میرے ڳل وچ مالا پائی ناہیا۔ ساری زندگی کٹھیاں راہوݨ دی، میرا دلبر سونہہ وی چائی ناہیا۔ واہ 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 واہ۔ رستم دے پاٹے کپڑیاں تے ادوں پوری نظر بھوائی ناہیا۔ جݙاں پیار دا بھوت سوار آیا، میری غربت ویکھی کائی ناہیا۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ میں آخری پڑھدا استاد دی فرمائش تے۔ ٹائم کم ہے تھوڑا، آخری دوہڑا استاد دی فرمائش تے۔ خان وحید اللہ خان پٹھان، خوش آمدید۔ بھاویں جیݙیاں بھاڄاں بھڄ لے وے، ݙے چکر مزید نہیں سڳدا۔ واہ واہ، کیا بات ہے جی۔ بھاویں جیݙیاں بھاڄاں بھڄ لے وے، ݙے چکر مزید نہیں سڳدا۔ کہیں ہور دے نال محبتاں دی کر گفت شنید نہیں سڳدا۔ کیا بات ہے، ویری گڈ۔ چلو ساݙے ویڑھے ماتم سہی، کر او وی عید نہیں سڳدا۔ مل ایݙا رستم لا آیاں، کوئی ہور خرید نہیں سڳدا۔ بسم اللہ، بسم اللہ۔ مالک عمر حیات تیمری صاحب، مہربانی، خوش آمدید آکھنے ہاں۔